معكم فيديو جديد وممتع وفيه استفادة كثيرة، وهي أننا ونحن في هذا الحجر الصحي المنزلي علينا أن نختار بين طرفين. الطرف الأول هو اللهو والطرف الثاني هو القراءة. وأنا أريد أن أري لكم ماذا أكون أفعل في وقت فراغي عندما لا يكون لدي أي شيء أفعله. أهز قصة وأقرأها، وأنا اليوم سأشارككم بهذه القصة دو كوربو إي لو غونار. ونبدأ على بركة الله. Un renard voit un corbeau noir descendre d'un arbre et prendre un morceau de fromage sur terre par son bec. يعني أن في يوم من الأيام رأت ثعلب فرماجة ويريد أكلها، ولكنه رأى غرابا أخذها هو الأول، سبقه وأكلها. Le renard regretta sa chance، يعني أن الغراب لا يأكلها كاملة بل وضعها في منقاره فقط. ولو renard الثعلب regretta الثعلب تأسف الثعلب. Le renard regretta sa chance de n'avoir pas vu le fromage le premier، لأنه تأسف الثعلب لأن الغراب أخذ هو الأول، سبقه في أخذ الفرماج. Le renard rusé الثعلب الماكر rusé ماكر apparaît devant le corbeau et lui dit: j'ai envie d'entendre votre charmante voix. Vous êtes un grand chanteur. يعني أنت مطرب كبير. Le corbeau commença à chanter prétentieusement, et le morceau de fromage tomba de son bec sur la terre. Le renard intelligent se jeta rapidement sur le fromage le prêt. Il s'en alla vaniteux et heureux. Le corbeau, en voyant le renard s'éloigner content, s'éclata de colère et de déception. يعني أن الثعلب أخذ الفرماجة وبدأ يأكلها، وغضب الغراب لأن الثعلب أخذ فرماجته. غضب وبدأ ينتشر غضبه لأنه رآه فرحا مبتسما وفخورا بما فعله لأنه ماكر. Un jour, le renard voit un petit lapin étourdi. يعني في يوم من الأيام رأى الثعلب ثعلبا صغيرا متهولا مع أمه avec sa mère. La mère lui avertit du renard en lui disant: sois prudent mon cher dit renard, ce sont des animaux rusés، يعني إنهم حيوانات ذكية. Un jour, le lapin, oubliant les conseils de sa mère، يعني أنه نسي نصائح أمه، il sortit de chez lui pour jouer dans la forêt، وخرج لكي يلعب في الغابة. En ce moment, le renard était planqué derrière un arbre. Il surveillait le lapin, et quand ce dernier s'approcha, le renard se précipita sur lui, mais le lapin lui échappa et entre dans le terrier، يعني واختبأ في جحر. Le plus proche، يعني واختبأ في جحر قريب.
Le renard, qui n'a pas supporté sa défaite, commença à réfléchir à une nouvelle manière pour attraper le lapin. Il fabriquait un lapin à partir de l'ogli. نشرح لكم دابا. الثعلب كان كيفكر في شي حيلة باش يخدع الأرنب باش يمسكو، وفكر أنه يدير واحد الثعلب من الساق، يعني يصنع واحد الثعلب من السقا باش ملي يقيسو هو يتشد الأطراف ديالو ويشدو هو نيت يصنعو ويحطوه داك الجحر، وهو نيت المهم وحطوه في الجحر. صنع أرنبا من اللصاقة، يعني fabriquer un lapin à partir de la grue. Épicer des arbres et le met à l'entrée du terrier. ووضعها أمام جحر الأرنب، أمام الجحر الذي اختبأ فيه الأرنب. Quand le lapin sortit du terrier، الأرنب خرج من الجحر. Il fut surpris par le lapin d'Ogli، خرج من أجل الثعلب الذي صنع من اللصاق. Il essaya de lui parler وأراد التكلم معه، mais cette poupée ne lui répond point، يعني أن الأرنب لم يتكلم قط أبدا، لم يتكلم. Le lapin toucha la poupée et ses pattes se collèrent à la grue. Le renard, le sourire au visage, à l'attraper et lui dit: Enfin, je tiens et je vais manger. نشرح لكم دابا. الأرنب مشى قاس داك الثعلب، مشى قاس داك الأرنب اللي كاين اللي تصنع من اللصاق، والأطراف ديالو رجلين ديالو هو ماشي ديالنا حنا، لي بط ديالو الأرجل تلصقو بديك الرغوة ديال اللصاق تلصق، وداك الثعلب اغتنم ديك الفرصة وهز وفرح حيت هو أمسك بالأرنب، وهو يمسكو هو يهزو لا تخابا، هو اللي تيقول لي الويدي enfin في الأخير سوف أكلك، زعما هو فرح وقال لي أخيرا قبضت عليك، زعما تشين هو وأخيرا أمسكت بك بحال هكا بالعربية الفصحى، أمسكت بك وسوف آكلك. Le lapin dit manière rosée. الأرنب فكر في حيلة ذكية. dit au renard وقال له: tu as gagné monsieur، يعني أنت الفائز يا أيها الثعلب، monsieur renard يا سيدي الثعلب. fais de moi ce que tu veux، يعني افعل بما شئت، ديني لهنا اللي بغيتي، قال لي اللي بغيتي ديرو فيا. mais je t'en supplie ne me jette pas sur les épinces، زعما ما تلوحنيش في الأشواك، إلا الأشواك، مكتوب بحال هكا إلا الأشواك، زعما لا ترميني في الأشواك. Le renard tomba dans le piège، يعني الثعلب وقع في الفخ. Il lâcha le lapin sur les pinces، يعني ورمى الأرنب عند الأشواك. Le lapin s'enfuit à toutes jambes. الأرنب هرب بكل سرعة باستعمال أطرافه، لأنه قفز قفزات عالية، قفز كي يهرب من خطر الثعلب. Le renard essayait de le rattraper mais en vain. الثعلب حاول أن يمسك بالأرنب، الثعلب le renard حاول أن يمسك بالأرنب ولكنه هرب،
هرب، حاول أن يقبض عليه، أن يمسك به مرة أخرى، ولكنه سريع، هرب بكل سرعة كي لا يلتهمه. En retard, عند العودة, le lapin raconta tout ce qui s'était passé à sa mère. وحكى الأرنب لأمه كل ما حدث له. Il lui reprocha de ne pas avoir écouté ses conseils. وأصبح يستمع لنصائح أمه. Mais il était fier de son intelligence et sa victoire. Depuis ce jour, il obéit aux ordres de sa mère. يعني وأصبح يستمع لأوامر أمه. وهذه هي قصة اليوم. قصة اليوم كانت هي الغناغ، يعني الغراب والثعلب. يعني وكأنك تقول أن ليس كل مرض تسلم الجرة، يعني هو خدع الغراب، خدع هذا، خدعه، ولكن هذا هو اللي خدعه بقي، قال لي لحني في الأشواك وتخدع ولحم واني تشلت. وهذه هي قصة اليوم. إلى عجبتكم ما تنسوا اللايك وسبسكرايب وكومنت والكومنتات وشير والإشعارات. وانا كنقترح عليكم واحد الفيديو قبل ما نكمل، يعني هاد جوج قصص غتختاروا منهم وحده، يا اما القبعة الحمراء لو بوتي شابورون روج، ولا لو بوتي بوسي يعني الابهامي الصغير. واللي بغيتو نقراها راه غادي نقراها هما، راه عندي القصص باش عندي شي قصص بغيت نقراهم عليكم، وانتوما اللي غادي تقراو بحال نتوما هما الحكم ديالي، يا اما هادي يا اما هادي. وانا غنقرا اللي اختاريتو، غنشوف الكومونتيرات وغنشوف شكون هو العدد الكبير، واش ديال الابهامي الصغير لو بوتي بوسي ولا لو شابو روج القبعه الحمراء. باي.